مکن۔ ترون مکن۔ وا گلیں چاروکاں، شما چون ئے؟ وش و برابر ئے؟ ما امید کناں شما وش جوڑ برابر ئے۔ اور مرچی مئے کرا ایں وزاؤٹ ایڈٹ۔ چال جعفر صاحب، جوڑے وشے ڈڈے۔ مرچی میں جعفر، جعفر تئی وڑیں یک عظیم شخصیتی کرا ما اتکگا ایں۔ تربت سیونی ءَ ما اتکگوں، ما درستی پیشتی منتوار جعفر صاحب، ما خاص کر تئی واسطہ اتکگوں۔ تربت سیونی ءَ ما اتکگوں، وزٹ کتا، چکر رتگوں، باز وشیں جاگہ ءَ، سکیں ماحول ایشی زبردست۔ او ہمیش جعفر صاحب۔ اور مئے کرا ہستیں کہ واجد حسین۔ ہمیشی تربت یونیورسٹی جعفر ایں کہ مئے زاول ایں، اتکا ادا ترگا، ہمیشی ما ترگا آں۔ اور اودا مئے کرا وارث اسائیں، بیا بارے تو چی گوشے؟ وارث صاحب، دنیا ءِ وارثاں بیار، دنیا ءِ وارثاں بیار۔ وش دنیا ءِ جعفراں بیار، بلے اے دگہ جعفر ایں۔ دگہ کار۔ بیا اسام جان، جان، تو بیا بارے، وت چی گوشے؟ کے؟ ایشی ما کا۔ ترون ما کا۔ ایشی ما کا۔ بگاں، یا گپے بگاں، وہ مچی دا اتنی تربت یونی ءَ۔ تربت یونی ما وہ باز رندا اتکا۔ زاول نے، زاول ہمراہ تو، زاول نے تو بڑی ہمراہ تھی۔ ما شر آں۔ چی بگوشاں؟ مرچی بزاں ما سجیں کانٹینٹ کریئٹر یک جاگہ ایں، جعفر ایں، زاول ایں، وارث ایں، واجو ایں، دگہ کئے بچتا؟ دگہ ہمیشہ۔ بس، بس ہمیشہ۔ سنگتاں کہ ما نوں ادا اتکگیں کیچ ولیج ءَ، مانا زاول ایں، اسامہ ایں اور وارث ایں۔ جعفر خالد صاحب، من تئی باز منت واراں۔ تو یک عظیم شخصیت یے۔ اے منی واسطہ سکیں بلائیں گپے کہ تئی ما ویلوگ توکا گون گوں۔ او ما باز سفر جتا، بلے تئی سفر لاجواب ایں۔ اے سفر ما یاد کئیں۔ مرچی من جعفر صاحب ءِ ہمراہ بوتگاں، منا سک باز خوشی بوتا۔ جعفر صاحب سکیں شریں و اخلاقیں مردمے۔ اور و سنگتاں، گڑا نوں ہمیدا چہ وتی ویلوگا اینڈ کناں۔ من اگاں شمارا منی اے ویڈیو سک وش بوتا، گڑا شے لائک، کمنٹس اور و سبسکرائب کنگا و بیال مہ۔